السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ کتا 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 ما ریل سفر ختم کتا، اتکگی دا پنڈی اسٹیشن ایر اتکگی۔ دا اور، اور مارا گتا نی ما یک چیا چے در اتکگی ریلا چے، دا اتکگی دا اور مارا گتا۔ با مشکل سرانی بارے چون برویں۔ اور بھی چو تیز بئیگی۔ دوشی مارا ریل ءَ لائینت، ما جند پندتیں، من زیادہ ویلوگ اڈ نہ کو، اے مئے کوسٹر ایشی انگو ما درکائیں رہیں سوات ءَ انشاءاللہ۔ ما کوسٹر ءَ نشتگیں، رمی روگیں سوات نیمگا، پنڈی ءَ چہ در اتکگیں۔ کوسٹر یک مردمی 800 کرایہ گرگیں، نہ کہ سوات تک شر گرگیں۔ شر اسپیشل کوسٹر اے سی والا ہے۔ کوسٹر در اتکا روگیں سوات ءَ، بلے کوسٹر والا گوشگیں کہ پنڈی ءَ چہ سوات 4 گھنٹہ ءَ راہیں۔ چاریں چکا گھنٹہ مارا لگی نہ کہ پنڈی ءَ چہ سوات تک۔ سوات ءِ راہ سک زبردست ایں۔ موٹر وے پنڈی ءَ چہ بگر نہ کہ سوات تک۔ راہ سک وش نی، خطرناکیں راہے نئیں، وش وشیں روڈ پرائیں۔ فیملی والانی واسطہ سوات بہترین جگہ ایں۔ اور بئیگیں موسم چو وشی شوق لگگی۔ زیکینی کہ ما اتکگی دا ہمائی اوری رایا مارا گرما کشتا بیتا۔ ملتان کہ ما ریل سر بیتا مارا گرما کشتا، پل گرمی گواتا مارا سوت کرایا۔ ادا پنڈیا ایر اتکگی اوری وشیں۔ کوسٹر ادا داشتہ نی ہوٹلی ءَ، سوات ءِ سفر دیری۔ ادا چہ رہی ہوٹل ءَ کمی چیزے وریں، چکاں وارینیں، چک شدیگ بیں بانی گوں مارا۔ اے ہوٹل ءَ مارا آرتے فیملی رومی۔ ورگ کائے، ورگ آرڈر کتگ، نی برے کدی بیایا۔ موبائل سوات راہ دیری، راہ ہمشی گاڑی والا دار نہ کہ ورگے ورے گڑا۔ وت گوشتگی 4 گھنٹہ راہی، من باور نہ کہ 4 گھنٹہ بلگی۔ ما ورگ وارت نی در اتکا روگی، مئے کوسٹر والا و اشتاپا، ادا ویڈیو کنگ بھی نہ بیت، پٹھانانی ورگ اچے ختم، سک وش اتاں ورگ۔ کوسٹر ءَ چہ ایر اتکیں، کوسٹر ہما 5 گھنٹہ ءَ مارا آرت ادا سر کو اسٹاپ ءَ۔ نی رئیں دیمترا ہوٹلے چاریں، ہمدا اسٹے کنیں۔ مرچی گو بے ودی شپیں چکر اگاں ما باندا سوب بی بی۔ اے وتی فوٹوگرافری ءَ پورا یا۔ بالی ءَ مسکان ءَ دم برتا جالا نشتگاں۔ اور بیتا تو جو چٹیں۔ پادا اے۔ ادا بھی ما اتکگیں اور اے سواد پورا۔ ما گاڑی ءَ سواریں، مئے واسطہ ہوٹل ءِ انتظام بیت، نی روگے وتی ہوٹل ءَ، گڑا ہمودا ہوٹل ءَ سر باں، شمارا وتی ہوٹل ءَ پیش داراں۔ ما اتکیں ہوٹل ءَ سر بیتیں۔ مئے ہوٹل ءِ ویو ماشاءاللہ سک وشیں۔ ڈنا چے دریگا پچ کنے پورا کوہ ایں۔ اے نیمگا شہر ایں۔ سوات ایں۔ مرچی ما دم برتا، دم کنیں۔ مرچی چکرگا نہ رویں، چکرگا باندا رویں۔ من وتی مرچیگی ویڈیو ہمدا چہ ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ اگر دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ من وانگا ایکو سفر توکا بیتگاں، شمارا وتی سفر ویڈیو پیش داشتگاں۔ انشاءاللہ باندا چہ وتی ولاگاں اسٹارٹ کناں۔ امید کناں شما منا ہمے وڑا سپورٹ کنے، منی ویڈیو چارے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے، شمے منتوار باں۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو آں انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔